صلی علی محمد و آل محمد. میرے بعد سید بادشاہ. وقت اتنا ہے بس میں پہلا لفظی مصاحب میں بسم اللہ کروں. قدیمی ادادار بیٹھے ہو وطن تو ٹری عباس تے مان دے میں بسم اللہ کروں. جڑے رو پے ہو جنہ ہائے کیتی ہے وطن تو ٹری تے جناب عباس تے مان دے میں بسم اللہ کروں. چاچا نو کروں لکھ دفعہ کھان. جڑے رو پے ہو جناب عباس سامنے آئے تے اجازت منگی نے نا بی بی ٹھڈا سا بھر رہے رو کے آدھی ہائیں غازی تو جو میدان میں نے تیرے بعد میری چادر دا کون زامنے او میں صدقے میں بسم اللہ کرن او کرن چاچا لکھ دفعہ کھان میں بسم اللہ. بس حصہ مل گئے اتنا وینڈ پڑھنا ہی جتنا پڑھ چکا. جناب عباس اجازت کی دی میدان آئین جناب اسکر وستے پانی گھنڑا ہے نا چاچا جی تائید کرے سو ایویں مشق بھری نے بھر کے مشق تے گھوڑے دو رٹھنے رننا جناب عباس رو کے آدم گھوڑا جلدی ہون میں کو خیام گھنوان میرا چھیاں مہینہ دتا سہے او میں بسم اللہ کران نو کران لکھ دفعہ کھان جی نو کران میں بسم اللہ کران جلدی خیام جوانا بزرگوں جدہ ٹورن نا واپس نو لکھ ایک اعلان ہوئے اے ظالمہ دے نے حسین دی فوج دا جرنیل پی آن دے اے ظالمہ دے اگر پانی خیام پہنچا میں جیتی ہوئی جنگ ہر ویساں میں بسم اللہ کران میں بسم اللہ کران. جناب عباس کو چچا جی لڑن دی اجازت تا کوئی نہ ہی نہ ہی ہک نیزہ ملا ہی بس تحفظ کریں دے آن دے ہن انہوں دھی بابے دے کو لائیے روکے آدھی ہیں بابا جیڑی حالتی چے اگر پھر سکدائیں میں کو چاچا دکھا او میں بسم اللہ کران او کران. او جوانا بزرگاں جناب حسین بادشاہ نے دی کو ہتھا تے بلند کیتا ہے دچھائے تا حالت کیڑی ہے ہک ظالم وار کیتا ہے جناب عباس دا سجا بازوں کلم آئے حقل مار گیا دین اصغر دیوے صدقے جی کرام ہے بسم اللہ کرام نو کرام لکھ دفعہ کھان. او جوانا ہک ظالم وار کی تکھبا بازوں کلم ہویا رو رو کے پیادن معصومان دیویل انہوں دھی جو بابے دے ہتھاں تے بلاندائی دے دی پیائی رو کے آدھی بابا میں تیری منت کرینی میری گل میرا چاچا سنے شبیر فرمینن بول میری دھی میں جانا ہوا جانے صدقے صدقے جی کرا نو کرا لکھ دفعہ انہوں شبیر نے دھی کو ہتھاں تے بلند کیتا ہے اور جوانا بزرگاں ایک حرامی تیر مارا ہے مشاکیت لگائے ادھی دے دی بھائی آئی تیر لگائے علمال دی حالت گیڑی ہے پانی نہیں بتی سال دی محنات صدقے صدقے میں بسم اللہ کران جد اندھی دی نگاہ پئیے رنی ہے میری مخدوم حسین رو کے جڑی چاچے نال گل کیتی ہے رو رو کے پیادی ہے ہکواری خیمے آچار جڑے مکانی تے ماتمی آئے بیٹھے ہو بس میں اتنا پڑھنا ہی رونی پئیے رو رو کے پیادی ہے ہکواری خیمے آچار اچھمنی ہے رب دی رضا چاچا کربلا دی نگری حل گئی ہے